سلام الله عليكم أعزائي تلاميذ سنة أولى متوسط. أهلا وسهلا بكم في نموذج آخر من نماذج الفرد الأول أو فرد الثلاثي الأول. تابعوا معي. راحين نقرأ هنا le texte. L'hygiène prend une place de plus en plus grande dans la médecine préventive. يعني النظافة أو الوقاية تأخذ مكانة أكثر فأكثر في مجال الطب الوقائي. Mais qu'est-ce qui la rend tellement importante dans notre vie؟ لكن ما هو الشيء الذي يجعلها مهمة جدا في حياتنا؟ هذا هنا السؤال مطروح. L'hygiène du corps est un ensemble de règles de propreté journaliers et hebdomadaires pour les mains, les pieds, le cuir chevelu, la bouche et les dents et bien d'autres parties du corps, telles le visage, le nez, les oreilles, etc. Voilà, يعني نظافة الجسم هي مجموعة القواعد أو قواعد النظافة اليومية والأسبوعية للأيادي. قلنا هنا نظافة يومية وأسبوعية للأيادي الأرجل، le cuir chevelu يعني الشعر، الفم والأسنان، وكذلك الأجزاء الأخرى من الجسم مثل الوجه، الأنف والأذنين etc. En les appliquant, ces règles permettent de protéger notre corps et les personnes qui nous entourent contre les maladies. Voilà, يعني بتطبيقنا لهذه القواعد الكور تاعنا رايحين نحميوه، وكذلك نحميو الأشخاص الموجودين معنا من الأمراض. Voilà. L'hygiène permet donc de lutter contre les sources de contamination et de réduire les moyens de transmission et d'en réduire ainsi la propagation. Voilà. النظافة تسمح لنا بمكافحة مصادر التلوث وكذلك الإنقاذ من طرق وأساليب العدوى والانتشار. voilà. هذا فيما يخص هذا النص اللي راهو يتحدث على ليجيان أو النظافة. هنا التكست adapté santé magazine، يعني هذا مصدر النص. On passe aux questions. Numéro 1. Compréhension de l'écrit. Dans ce texte, l'auteur A explique, B décrit, C raconte. Choisis les bonnes réponses. هنا في هذا النص الكاتب هو يشرح لنا النظافة وقواعدها، لأنه هنا شوفوا في النص شفنا لا بارتي هذه هنا البوان دانتيروغاسيون هي نقصدوا بها علامة الاستفهام، ورايحين نشرحوا بها فيما بعد. Numéro 2. Complète le tableau suivant. أكمل الجدول التالي. لاحظوا معي عندنا هذا الجدول مكتوبة فيه كي écrit يعني من كتب هذا النص، أكي لمن كتب هذا النص، de quoi يعني موضوع النص أو ماذا يوجد في النص، dans quel but ما هو الهدف، يعني الهدف من هذا النص. شوفوا معي هنا كي écrit le texte، عندنا لهنا santé magazine، هذا هو مصدر النص. أكي لمن هو النص مكتوب لجميع الناس، يعني أنو voilà pour tout le monde، يعني لينا احنا. de quoi il parle de l'hygiène، هو يتحدث عن النظافة. dans quel but ما الهدف هو أنه pour lutter contre les sources de contamination et de réduire les moyens de transmission et d'en réduire ainsi la propagation. voilà هذا هو الهدف، يعني
الهدف من هذا النص هو أننا نكافح طرق انتشار الميكروبات والمحافظة على صحتنا. Voilà, j'espère que c'est bien clair. Question numéro 3. Relève dans le texte la définition de l'hygiène. استخرج من النص تعريف l'hygiène. La définition هي التعريف. شوفوا معايا هنا. L'hygiène du corps est un ensemble de règles de propreté journalier et hebdomadaire. Voilà. النظافة هي أو نظافة الجسم هي مجموعة قواعد النظافة اليومية والأسبوعية. هذا هو التعريف اللي نحطوه في السؤال رقم 3. تبعوا معايا فقط وسمعوني مليح لأنه ما نقدرش نكتب لكم، يعني ما نقدرش نتيليشارجي هاد لي سوجي باش نطبعهم ونديرهم لكم. دونك تبعوا معايا وسمعوني مليح، حاولوا انكم تحلوا الموضوع ومن بعد تشوفوا التصحيح من عندي. Question numéro 4. Réponds par vrai ou faux. يعني أجب بصحيح أو خطأ. L'hygiène n'est pas vraiment importante dans notre vie. النظافة هي يعني ما عندهاش أهمية في حياتنا. هذا c'est faux، يعني خطأ. L'application des règles de l'hygiène provoque des maladies. يعني تطبيق قواعد النظافة راح يسبب لنا أمراض، بالعكس هو راح يحمينا من الأمراض. دونك هنايا نحطوها faux. L'hygiène permet de lutter contre les sources de contamination. يعني النظافة تسمح لنا بمكافحة مصادر الأمراض والتلوثات. هنايا c'est vrai. Voilà. Question numéro 5. Relève 2 mots du champ lexical de l'hygiène. Le champ lexical كما شفنا هو الحقل اللغوي أو الحقل المعجمي، يعني مجموعة كلمات تشترك في نفس الموضوع أو نفس الفكرة. فوالا، عندهم نفس الموضوع، يعني هم ما عندهمش علاقة بالحروف ولا بالكتابة، ولكن عندهم موضوع مشترك. هنا عندنا ليجين هي النظافة. مثلا نروح لهنا للنص، نلقاو كلمة ميديسين بريفانتيف، هذه يعني طب وقائي، تدخلنا في موضوع النظافة. عندنا كذلك لي ريغل دو بروبرتي، يعني قواعد النظافة. كذلك عندنا كونتاميناسيون، يعني التلوث، هو صح عكس النظافة ولكن يدخل في لو شون ليكسيكال تاعها. فوالا، هذا فيما يخص السؤال رقم 5. Question numéro 6. Donne les noms d'action des verbes suivants. Voilà, عندنا le verbe brosser وعندنا utiliser. المطلوب هنا أننا نستخرجوا الاسم تاع brosser والاسم تاع utiliser. brosser نزيدوا له le suffixe age تولي brossage. utiliser نزيدوا لها le suffixe action تولي utilisation. فوالا، هنا كما شرحت في الفيديو السابق هذه لا نوميناليزاسيون، كيفاش نستخرجوا الاسماء من الافعال. نحكموا الفعل هذاك، نحيولو لا مارك تاع الانفينيتيف ونضيفوا لهم لي سوفيكس اللي هما ايمون اج ايسيون و اسيون. وهاد الكلمات ما عندهاش، او هذا الدرس ما عندوش قاعده خاصه تحكمه، لازم نكتسبوه من خلال القراءه. Voilà, on passe la suite. نديرو la suite لهنا. Question numéro 7. Transforme la phrase suivante à la forme négative. يعني حول الجملة التالية إلى صيغة النفي. L'hygiène permet de lutter contre les sources de contamination. يعني النظافة تسمح لنا بمكافحة مصادر التلوث. هنايا باش نحولوها لا فورم نيجاتيف راح نستعملو ne pas. ne pas هذه نحطوها قبل الفعل و pas نحطوها بعد. donc تولي l'hygiène ne permet pas de lutter contre les sources de contamination.
Question numéro 8. Que remplace le pronom souligné dans la phrase suivante? ماذا يعوض الضمير أو الحرف المسطر في الجملة التالية؟ L'hygiène prend une place de plus en plus grande, mais qu'est-ce qui la rend tellement importante dans notre vie؟ يعني النظافة أخذت مكانة يعني أكبر، ولكن ما الشيء الذي يجعلها مهمة في حياتنا؟ هذه هذه ترجع على ليجيان. فوالا هذه احنا رانا نتحدثوا على ليجيان او النظافه. هذا الضمير لا هذا او الحرف لا هذا يرجع لنا على ليجيان. donc le pronom souligné dans la phrase remplace l'hygiène. Voilà. Numéro 9. Mets les verbes entre parenthèses au présent de l'indicatif. يعني راح نصرفوا هذا الفعل في le présent de l'indicatif. L'application des règles d'hygiène protéger notre corps contre les maladies. عندنا le verbe protéger راح نصرفوه مع l'application. Voilà, l'application هذه c'est elle. Donc l'application des règles d'hygiène protège نحيو الار هذه ونخليو او. Voilà, اللي هي la terminaison تاع le présent. Donc protège. وصلنا لآخر هذا الفرد اللي هي la production écrite أو الوضعية الإدماجية. Ton petit frère n'arrive pas à se laver les mains correctement. Il vient demander ton aide. يعني أخوك لم يستطع أن يغسل يديه بشكل جيد وأتى يطلب مساعدتك. Consigne. Rédige un petit texte de 3 à 4 phrases dans lequel tu lui expliqueras les étapes à suivre pour le faire. يعني اكتب نص قصير من 3 أو 4 جمل تشرح فيه مراحل يعني غسل اليدين. Critères de réussite كما معرفين نشوفون في الوضعيات الإدماجية. Donne un titre à ce texte sous forme de question. يعني أعطي عنوان للنص بصيغة سؤال. Utilise la première personne du singulier اللي هي je. Conjugue les verbes au présent de l'indicatif. يعني الأفعال نصرفوهم في le présent de l'indicatif. Emploie les connecteurs d'énumération يعني علامات الترتيب. Aide-toi des vignettes suivantes. يعني راحين تساعد روحك بهاد الصور. فوالا انا راح نشرح لكم فقط وانتم من بعد اكتبوها. يعني في القناه راهي موجوده هاد الوضعيه الادماجيه، حاولوا ترجعوا ليها. هذا فقط تذكير يعني وحاولوا فيها en même temps. هنا عندنا je mouille mes mains avec de l'eau يعني اغسل يدي قليلا بالماء. voilà. J'ajoute une petite quantité de savon sur la paume de mes mains. يعني أضيف كمية قليلة من الصابون على كف اليد. Je frotte mes mains pendant quelques secondes pour obtenir une mousse. voilà يعني أغسل يد pardon يعني نحكو يدينا مع هذاك الصابون حتى نتحصلوا على رغوة الصابون. Je rince mes mains je rince bien mes mains يعني نغسل يدي مرة أخرى بالماء جيدا. Ensuite je sèche bien mes mains avec une serviette propre يعني نغسل يدي أو pardon نشف يدي بمنشفة نظيفة. Enfin, je ferme bien le robinet. Voilà, avec un papier ou voilà, avec un papier propre. يعني باش نحافظوا على نظافة اليدين. Donc هنا je ferme bien le robinet يعني نغلقوا الحنفية بعد غسل اليدين. هذا فيما يخص أعزائي تلاميذ هذا النموذج. فوالا نتمنى نكون فدتكم. يعني ربما نكون سريعة شوية ولكن حاولوا أنكم تركزوا معايا
وهذا فقط باش يعني نراجع لكم الدروس اللي ممكن تكون في الفرد. اترككم في رعاية الله وحفظه، وسلام الله عليكم.